Bonjour mes chers élèves, j'espère que vous allez bien. Dans cette séance, nous allons voir la production de l'écrit, la dernière production dans notre programme. D'accord? Évaluation de la production de l'écrit. Je m'évalue, observe la photo, observe la photo et écrit un texte informatif sur l'objet en question. غادي تلاحظ معنا l'image وغادي تكتب لنا واحد le texte informatif يعني un texte qui contient des informations يعني tu vas donner des informations sur cet objet. De quoi s'agit-il? شنو هذا l'objet هذا? C'est une voiture. Très bien, une voiture. D'abord غادي نكتبوا un texte sur la voiture. هو le texte ديالنا. أول حاجة خصنا نديرو لو تكست خصنا نديرو له ان تيتر العنوان لا voiture. Grâce au développement technologique, l'homme a inventé plusieurs moyens de transport dans la voiture. يعني بفضل التقدم والتطور التكنولوجي الإنسان اخترع مجموعة من وسائل النقل ومن بينها السيارة. هذا le premier sous-titre. قلنا dans un texte informatif on trouve le titre et des sous-titres. Qu'est-ce qu'une voiture? هذا le sous-titre ديالنا الأول يعني ما هي السيارة. D'accord? Qu'est-ce qu'une voiture? La voiture est un véhicule à usage personnel. يعني واحد العربة اللي كنركبوا فيها à usage personnel. Destiné au transport يعني الاستعمال الشخصي يعني privé. Destiné au transport des personnes يعني مخصصة لنقل الأشخاص et de leurs bagages والأمتعة ديالهم. D'abord le deuxième sous-titre يعني العنوان الصغير الثاني les composantes d'une voiture. شنو هي يعني المكونات ديال واحد السيارة من ماذا تتكون. La voiture est composée de plusieurs composantes. انا هنايا درتهم وحده باش تقدني البلاصه ما عنديش لاسباس كتير كبير. نتوما تقدروا ديروا وحده تحت وحده بحال ديروا دا موتور وديروا تيغي وديروا دا موتور وديروا تحت منها دي رو وانتوما هابطين صافي سو فورم دو تيغي. دا موتور يعني مكونه من واحد المحرك دي رو عجلات دان فولون مقود دان توا يعني السقف دي بورتيير الابواب دان كابو الكابو هذاك اللي كانت يعني اللي كنغطيو به يعني لو موتور في القدام كيكون كنغطيو به ديك البلاصه اللي كيكون فيها المحرك والزيت وديك الشيء. دان كوفر يعني الكوفر علبه ديال السياره كتكون من اللور اللي كنديرو فيها لي باجاج ديالنا وديك الشيء. دي سياج الكراسه لو صالون ديال لا فواتور اي دان ريزيرفوار وديال واحد الريزيرفوار كما كنقولوا له واحد الخزان اللي كنديروا فيه ليسانس ديالنا. داكوغ اللي كنديروا فيه البنزين. دابا غادي ندوزو لان اوتر سو تيتر فيه لي زافونتاج دون فواتور. شنو هي لي زافونتاج؟ لي زافونتاج هما المحاسن يعني الحوايج زوينين اللي كنلقاو في السياره. لا فواتور نو بيرمي دو سو ديبلاسي ياك كتمكننا هادوما يعني الميزات الحوايج زوينين اللي في السياره انها كتمكننا de se déplacer d'un endroit من مكان إلى آخر ياك à l'autre rapidement et facilement يعني بسرعة وبسهولة avec peu d'effort مع قليل من الجهد. يعني إذا كنا غنسافروا شي بلاصة ولا دغيا كنوصلوا وما كنعياوش. دابا ندوزو لي زانكونفينيون. شنو هما لي زانكونفينيون؟ هما لو كونترير ديال لي زافونتاج هما المساوئ الحوايج اللي خايبين الحوايج اللي ما زوينينش في السياره. لي زانكونفينيون دون فواتور. اول حاجه لا فواتور اي لو موين دو ترونسبور لو بلو بوليون. كيبان لكمش مزيان؟ لا فواتور اي لو موين دو ترونسبور لو بلو بوليون ها هو يعني كيلوث البيئه بزاف à cause de sa fumée ياك à cause de la fumée qu'il jette. La voiture est très chère. هذا l'inconvénient الثاني. La voiture est très chère.
علاش à cause de ses frais يعني بسبب المصاريف ديالها. انا غنكمل لكم الفوق نكملوا هنايا. قلنا la voiture est très chère à cause de ses frais يعني المصاريف ديالها ديالاش d'entretien يعني ديال العنايه والنظافه وداكشي، دو ريباراسيون يعني ديال الاصلاح الا خسرت فيها شي حاجه ولا راه يعني خصك تصرف عليها تشري لها لي بياس وداكشي. لي فري داسورونس ديال التامين داكوغ. ديال انا هنايا درت غير دي بوانتيه على حسب ليسباس. تقدر تزيد ليسانس يعني كدير لها البنزين داكوغ يعني عندها بلوزيور فري. عاوتاني لانكونفينيون عندنا لا فواتور بروفوك لوبيزيتي يعني السياره كتسبب لنا السمنه à cause de l'inactivité. لحقاش ملي كتكون عندنا الطوموبيل كتعلمنا يعني ما كنبقاوش نتمشاو بزاف، ما كنبقاوش نديروا لا مارش، ما كنبقاوش نتحركوا يعني غير من الطوموبيل للخدمه ولا من الخدمه للمدرسه غير في الطوموبيل يعني ما كنتحركوش. الجسم ديالنا ما كيديرش واحد ليفور يعني ما كتبقاش فينا واحد الانرجي يعني داكشي ما كنحرقوش لي كالوري داكوغ يعني كتسبب لنا السمنه. ما كنبقاوش نديروا لو فيلو، ما كنبقاوش نديروا لا مارش يعني لا voiture provoque l'obésité à cause de l'inactivité. l'inactivité هي نقص الحركه والنشاط يعني كنبقاو غير من الطوموبيل للطوموبيل للدار داكوغ. دابا هادي سالينا من لي زانكونفينيون. هادي اون بتيت كونكلوزيون واحد الخاتمه. لا voiture ou l'automobile هذا le synonyme de la voiture ou l'automobile demeure une invention pratique يعني تعتبر ولا لا فواتور تعتبر السياره واحد الاختراع يعني براتيك يعني فعال et confortable يعني مريح pour le déplacement à l'intérieur des villes ou d'une ville à une autre. صافي يعني تعتبر السيارة ولا تبقى السيارة واحد الاختراع اللي جميل ومريح pour le déplacement à l'intérieur des villes ou d'une ville à une autre. صافي دابا je consolide mes acquis. قالك j'écris le titre de mon texte. شنو قلنا لو تيتر هو لا فواتور السيارة. هنايا لي سو تيتر كما قلنا في لو تكست انفورماتيف ضروري من لي سو تيتر. Le premier sous-titre ديالنا qu'est-ce qu'une voiture. Le deuxième les composants d'une voiture. Le troisième c'est les avantages d'une voiture. Le quatrième et le dernier c'est les inconvénients d'une voiture. صافي هادو هما لي sous-titres ديالنا اللي درنا. صافي هادشي اللي كاين pour ce texte informatif. هادو هما هادي la grille d'auto-évaluation. Tu coches oui. J'ai rédigé un texte informatif, j'ai donné un titre, j'ai donné des sous-titres. J'ai respecté la ponctuation, j'ai mis une introduction et une conclusion à mon texte informatif et j'ai écrit lisiblement mon texte. يعني الكتابة ديالك خصها تكون lisible يعني مقروءة بشكل جيد. صافي mes chers élèves صافي هذه هي السيونس ديالنا الأخيرة. نتمنى لكم التوفيق إن شاء الله. إلى اللقاء.